السلام علیکم۔ وتی تعریف ءَ بکن، تئی نام کئے اور تو بلوچی زبان ءِ یک ازمکارے بوتگ ئے و ہمے تامراں کہ تو کار کتگ، ہمے تامرانی نام ہم بگر۔ وعلیکم السلام۔ منی نام حفیظ داد اِنت۔ چو ادبی دنیا ءَ حفیظ داد اِنت، چو اسکولانی لکھایاں کاگدانی توکا حفیظ اللہ اِنت، بلے گیشتر منا مردم پجہ کاراں حفیظ داد ءَ چہ، پرچا کہ ادب ءِ نیمگا گیشتر توجہ داتا من۔ او وش سلامتی تامر بھی کشتا، پنچ تامر ما کشتا، یکے وہدیں خاکہ والے بیتا، او دومی بیریں کہ داؤد پروڈکشن نیمگا چہ شائع بوتگاں، شنگ بوتگاں، او آئی سربراہ بوتا اکمل آزاد۔ او دومی فلم بیر، سیمی فلم نصیحت بوتا، چارمی دعوی مز بوتا، دگہ پنچمی دگہ فلمے بوتا، نوں ذہنا نیاگا منی خیر۔ او فلم ہمے بوتگاں۔ اچھا، تو چے وجہ بوتا کہ تو انچو وہدے اے فیلڈ ءَ چہ دور ئے و اے فیلڈ ءِ مردماں گوں نزدیک نہ ئے، ادا وجہ ئے بوتگ؟ وجہ اش انت کہ وش سلامتی ما بے روزگاریں مردم بیتگیں۔ و ہر یکے زان۔ انوں یک اداکارے تئی گوما پنچ فلم ءَ گونیں گوں ترا کمک کن، ترا مدد کن۔ اگاں یک روچے تئی کرا پونے کن، ضرورت ءَ یا گھٹیں 500 کلدار تو دات نہ کنے، گڑا آ ترا چی واسطہ ترا کمک کن؟ ہاں، ظاہر کمک ترا نہ کن۔ لازم تو آ گٹ بے، آ تی گٹ ءَ سوار کن، آ گٹ بی تو اے گٹ ءَ سوار کن نا۔ انسان ہمائی دومیگے دردا بو نا، ہر یکے وتی واسطہ ہر یکے کن، وتی لونکا تو وت دپا کن، انسان ہمائی دومیگے لونکا دپا بدنا۔ ہمے وجہ بیتا۔ اچھا، تو ہمے وجہ دلپروشی آماچ بوتگے، فیلڈ یلہ داتا۔ ہاں۔ اور دومی تو پدا نشہ نیمگا چتو اتکگے گڑا؟ نشہ ءِ نیمگ ءَ اش انت کہ معاشرہ ہمے وڑا انت نا، معاشرہ نشہ وتی آماچ ءَ کتگ، چپ و چاگرد ہر جاگہے روئے نشہ انت، سرعام تر نشہ رسی۔ ظاہر ہے مئے چک ما نشہ ایں، مئے چک نشہ ای بنگو، اے وڑا اگاں نشہ برسی سرعام۔ ٹماٹر پیماز اے وڑ نہ رسی، اے وڑ نشہ تر رسی۔ گونڈیں اسکولی گونڈو اگاں تو زر بدے، ما وتی گونڈواں زر دیاں کائیں ادا 3 سالی، 5 سالی گونڈواں اے سامان دیانتے۔ ہاں، اے باید مہ دیانتے، بلکہ وتی کشیاں، پتا گندی چتو کشتے، ابلن کشیتی، اے وڑا کہ رسی ظاہر مئے چکوں نشہ باں، چکو ما نشہ ایں۔ بالکل، بالکل، صحیح گوشگا ئے۔ شما دو برات ئے نا؟ ہاں۔ تو دوئیں نشہ کنے؟ دوئیں نشہ کنے، ہاں۔ اناں یک تو چی پیغام دیگ لوٹے، مطلب ہمے آؤکیں پدریچا و یکے ہما نشہ بہا کنوکاں اور دومی تو یا مطلب دلپروشی آماچ ئے، تو نوں کوشش بکن کہ دلپروش مبو، وتی ہما فیلڈا بیا دست بگر و نشہ یلہ دے، وتی ازمکاری پڑا بیا کہ ازمکاری یک انچیں پڑے کہ تو دومیا پیغام دے، دومیا پیغام سر کنے۔ انشاءاللہ کوشش جاری ایں ہر ٹائم، او انسان ہر ٹائم امید توکا ایں، نا امید ہچبر باید مبی انسان۔ او انشاءاللہ روچے کئیت پدا ما وتی پڑے نیمگا کائیں، پدا جمبر کایاں، پدا ساحل بی، پدا انشاءاللہ ہور بی، پدا سبز بی۔ دلپروشی ما تنگا آ وڑ نہ ایں، امید توکا ایں۔ او قوما ما ہمے میسج دیگ لوٹاں کہ بچا یک چیزے انو ہرابیں، ما درست گندے ہرابیں، دگہ یکے توکا دور کنتے، گڑا یہ دلیں کنگا ایں نا، آؤں گندگا ایں ہرابیں، ہاں۔ بچا نمازیں مئے سرا فرضیں ما نہ کنیں، ما کزنا نہ کنگا ایں، ما زانیں کہ ما اگاں مہ کنیں، ما جست بی فرضیں نا، سوال نمبر 1 ما پرچا اسکولا کنیں؟ ما چاریں ما مہ کنیں، گڑا ما فیل بیں نا۔ یہ نماز سوال نمبر 1 ایں نا۔ بلے ما انگا نہ کنیں۔ گڑا غلطی مئے وتیگیں نا۔ اے میار درو مئے وتیگیں۔ نشہ ما کنگا ایں۔ میاری ما ایں نا، منشیات فروش میاری نہ۔ منشیات فروش تر نیاہاں لوگا یک یک دستا نہ دیاں۔ تو وت را شوہاز کنے، محنت کنے، زر نہ زر دیا یا تر دانا۔ بالکل۔ او نا، آ میاری نہ، آ یعنی ہر کسے کاری نا۔ او زندگی، زندگی منی ہیال زندگی یک انتظارے۔ ہر یکے انتظار توکا ایں۔ شما نوں منی انتظار بوتگے۔ ہاں؟ بالکل ما نوں صحیح۔ انتظار آں انٹرویو والی۔ ہاں، دکانداریں نمازی انتظار آں کہ بانگ بی۔ ہاں، نوکل والا انتظار آں پاسنجر گاڑی کے۔ ہر زندگی منی خیال انتظار ایں، انتظار توکا گوزگا ایں۔ بلے زندگی ہما ایں کہ شر بگوزی۔ مئے چکچیں کہ زندگی گوزگا ایں۔ بالکل۔ تر چنچو سال تو نشہ کنگا ئے نوں؟ 4 سال۔ 4 سال بی۔ آ ٹائم بچ تو تامر کتگاں تقریباً 2000 چنچو بوتا؟ 2001 بیتا۔ 2001۔ 2001، 2002 ہمیں درمیان بیتا۔ بلے شمئے یک مزنیں شوقے بوتگ گندے بلوچی تامرانی توکا کار کنگ۔ آؤ، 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 سر۔ ترا چوشیں شعر ہستیں کہ آ شعر تئی زندگی ءِ حصہ ایں، مطلب آ شعر ءِ وجہ تئی زندگی تبدیل بوتا؟ چوشیں یک مطلب احساس زندگی توکا احساسی بی ترا احساس داتا؟ چو خیر شعر درست شر اَں۔ او شعر وڑ وڑ لکھتا، نظم لکھتا، آزاد لچہ لکھتا، غزل لکھتا، وڑ وڑ لکھتا۔ بلے آ وڑے تنیگا شعر نہ لکھتا کہ منی زندگی چینج بکنا، زندگی چینج کنا من وتی دستا ایں، شعر کار نہ ایں۔ ہر یک زندگی چینج کنا وتی دستا ایں۔ شاعری چی نہ ایں۔ او لہتیں مردم گوشی کہ ما پلانی سر گنوکاں شاعری کنگا، اے غلط ایں، یکی شما نشکیں شاعری کہ اے غلط ایں۔ شاعری ءَ گوں نشہ کار نہ ایں، شاعری ءَ گوں عاشقی ءَ کار نہ ایں، شاعری دگہ چیزے۔ اے ادب اے، اے دگہ دنیا اے۔ بالکل صحیح۔ نہ، اے لبزانک دنیا دگہ دنیا اے، گوں جنکاں گوں نشہ واسطہ نیست ایں۔ انچیں شاعراں ارشاد پرواز ایں، وقت نشہ نہ کن، منظور بسمل ایں، بلوچستان شتریں شاعر گوشگ بی، آ نشہ نہ کن، آ شریں شعر لکھی۔ بالکل صحیح۔ اے چیز ءَ گوں عاشقی ءَ گوں آ چیز ءَ واسطہ نہیں گوں شاعری ءَ۔ تو وتی شعر ءَ مارا گوشدارائیں۔ شعر ما شمارا گوشدارائیناں، او دگہ شعرے ہستیں کہ مطلبی ایں۔ غزلے کہ وت رودیں الوتانی نپر یار مطلبی۔ وت رودیں الوتانی نپر یار مطلبی۔ دل اے وڑا پرشی درائیں بازار مطلبی۔ ہر نوبتا جاں ڈنگ دلا راستی ءَ بلے۔ ہر نوبتا جاں ڈنگ دلا راستی ءَ بلے۔ ہونڈے دپا کہ تچک بی سیاہ مار مطلبی۔ او کسا گوں دل نہ ششتگ وتی آپ زمزما۔ کسا گوں دل نہ ششتگ وتی آپ زمزما۔ ہر شہر دمکاں ڈیک داں سہ چار مطلبی۔ واہ، او واہ۔ دوزہ دلائیں ہر کسی بے منت ءَ پیز۔ دوزہ دلائیں ہر کسی بے منت ءَ پیز۔ لوٹے بہشت ءَ یک و دو ماندار مطلبی۔ دل اے وڑا پرشی درائیں بازار مطلبی۔ زبردست۔